Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo. Comment faire un repas facile et rapide à faire chez soi. Donc, pour cela, il nous faudra 2 bols de riz, 3 pommes de terre, de la viande de veau, des oignons, 5 ail, 250 g de haricots et 5 carottes, basilic, herbe de Provence et sel. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كما قالت لاله سلمى اليوم غنديروا واحد الغديوة خفيفة وسريعة ما كتحتاج كاع تماره. دونك في هذا غادي نحتاجو واحد شويه ديال اللحم تاع البقري، 5 ديال الثومات، شويه ديال اللوبيا، 2 بصلات، 5 ديال خيزوات، واحد 3 ديال البطاطات و2 زليف تاع الرز باذن الله سبحانه وتعالى. دونك في الاول اش غنديرو؟ غنحتاجو الماء طيب. لهذا غادي نحتاجو ان شاء الله في الاول غادي نديرو الماء طيب هنا. دونك ايترو ديال الماء. Donc en premier, on va verser 1 litre d'eau. هو طيب. درنا ايترو ديال الماء طيب، يعني هذا المقراص عامر كامل قادنا وكافينا ان شاء الله الرحمن الرحيم. دونك هنا غادي نحتاجو غنديرو شويه ديال الملحه، نديرو واحد 2 تومات ها هما، نديرو واحد شويه ديال البصله ها هي بارك علينا، عطينا سلمى البازيليكو. دونك في التنسيم غادي نحتاجو شويه ديال الريحان اللي هو البازيليك، ماشي شويه، معلقه صغيره بركه. وغادي نحتاجو لارب دو بروفونس اللي هو واحد الخليط اللي فيه اليازير والبازيل والريحان وشويه ديال الزعتر مخلط حتى هو شويه، الله يجعل البركه. ونديرو الملحه. Donc là, on a rajouté 3 ail avec 2 oignons. On a mis le sel, le basilic et l'herbe de Provence. صافي. دونك احنا نسمناها كما كتشوفوا، ما كنديرش كاع العطريه نهائيا. نحط الكسكاس تاعي حنا حطيناه، غنبداو الحاجه اللي كتاخذ الطياب ديما كنديرها هي الاولى. دونك غنبدا باللحم. Donc là, on va commencer avec la viande de veau parce qu'elle prend plus de temps à cuire. كاع اللي كتاخذ الوقت كنديروها هي الاولى. دونك في الخضره خيزو كياخذ الوقت نلوحوه. Puis on met les carottes parce qu'eux aussi prennent plus de temps à cuire. من بعد نلوحو اللوبيا ديالنا. Les haricots. البصله نديروها في جنيبات حتى هي راه مزيانه، اونتيبيوتيك هذه راه مزيانه كتنفع. نزيدو عليها الثومه ومن بعد نلوحو بطاطا لحقاش غير كطيب. Et pour finir, on va rajouter les pommes de terre parce qu'ils cuivent plus vite. صايي. ومن بعد نلوحو عليها. On rajoute l'herbe de Provence. Voilà, l'herbe de Provence. نسمو به الحمد لله. ونزيدو شويه ديال البازيليك. هادشي راه البازيليك، هذا الريحان راه مذكور في القرآن الكريم. البازيليك هو الريحان والحبيد والعصفور الريحان. كل هذا راه منظف مزيان وكيعطي واحد الرائحه، واحد اللذه طيبه. ان شاء الله تجربوها وتعجبكم باذن الله سبحانه وتعالى. صافي الاكله ديالنا هي موجوده، ما بقى لينا الا نديروها فوق. عطينا سلمى نغطيها. فوالا ها هي موجوده، غنديروها فوق النار فوق العافيه اللي هي البوطه لمده ساعه ونقلبوا. الا كانوا اللحيمات راه طابوا مزيان، شفنا اللحيمات ما طابوش مزيان نزيدوا واحد شويه والنبي عليه السلام. Donc là on va le mettre à feu moyen pendant 1 heure et après 1 heure on va vérifier et s'ils sont pas encore cuits on rajoutera 30 minutes. يلا حنا غنديروها دابا على النار، نديروها على واحد لو فو موين بارك. نديروها حنا على 5 احسن، لان الماء راه طيب، يعني الماء طيب غادي نقصوا علينا، ايكونوميزيو لو طون، نقصوا علينا شويه الوقت. حنا خليوها واقفه لمده ساعه كما قلنا. الا طاب اللحم هو هذاك، ما طابش نزيد شويه حتى يطيب لي اللحم ومن بعد نحيد. وما نخافوش على الخضره باسكو كلاصيناها اللي كياخذ الطياب راه درناه لتحت. خيزو واخا ياخذ الطياب ما تخافوش عليه. يلا ندوزو دابا ندوزو الروز كيفاش غنديروا ليه ان شاء الله. Donc là, on va préparer la préparation du riz directement. Donc là, on a déjà commencé
avec les légumes qu'on va laisser cuire 1 heure. Et donc là, on va passer directement à la préparation du riz qu'il nous faudra. دونك في الاول بالنسبه للروز خاصنا نغسلوه 5 مرات حتى يولي الماء ابيض، الماء يولي كلير يعني ما فيهش اللون، نحيدو منه لاميدو اللي هو السكر. وين الروز ديالنا؟ Donc là, on va laver nos riz 5 fois pour enlever l'amidon jusqu'à il n'en a plus. فوالا خاصنا نحيدو منه هذيك الغبره ونحيدو منه هذاك لا كولور بلونش. هذيك لا كولور البيضاء هي السكر اللي هو بالفرنسي لاميدون، نحيدو منه باسكو الا ما حيدناش كيولي الروز لما كيطيب كيتلصق. On se retrouvera après les 5 rinçages. Donc là, on a fini les 5 rinçages. Comme vous le voyez, l'eau, elle est bien claire. فوالا دونك حنا غسلناه حتى ولا لينا الماء ديالنا ما فيهش داك لاميدون، يعني صافي الحمد لله. هنا غنحيدو هذا الماء وديريكتومون غندوزوه فوق المقله. Donc là, on a enlevé l'eau du riz, comme vous le voyez. Et là, on va le mettre dans la marmite. Et jusqu'à l'eau, elle sèche. دونك كما قالت سلمى حنا صفيناه من الماء درناه في المقله. المقله درتها قبل تسخن مزيان، من بعد نحطو فيها ونبقى نحركو شي شويه شويه حتى ينشف ليا من هذا الماء. لما ينشف من الماء عاد غنلوح عليه واحد شويه معلقه ديال الزبده باش تنسمو مزيان وكيعطيها واحد لوغو زوين. Donc là, on va bien mélanger jusqu'à l'eau elle sèche et puis on va rajouter le beurre. Voilà. Comme vous le voyez, là le riz il a bien séché, on va rajouter le beurre. دونك بعد ما شفنا الروز راه نشف شويه نزيدو عليه ديك المعلقه ديال الزبده وندوبو فيها باش يشربها مزيان. اللي ما عندوش زبده يدير شويه زيت العود، المهم حاجه اللي هي فيها الدسم. Donc comme vous le voyez, le beurre c'est bien dissous. Donc là on ne le voit plus. Donc là on va rajouter une cuillère à soupe de sucre. Voilà. ومعلقه ديال الملح. Et une cuillère à soupe de sel. فوالا ما تكونش عامره بزاف، حدو قدو. بارك عليه. نحركو مزيان. هذه الزلافه والماء سلمى. الماء طيب. فوالا هذا ما طيب ياك؟ لا هذا ما. Donc là, on va rajouter 4 bols d'eau chaude. Donc petit conseil, si vous avez mis 2 bols de riz, vous mettez le double. Très bien. دونك العبار اللي عبرنا به الروز حنا درنا 2 زلافات تاع الروز، دونك الماء ديما كيكون له الدوبل ديالو. دونك غندير 4 زلافات تاع الماء طيب، الماء سخون دو لو شود. بسم الله. Et vous changez pas de bol. Le bol que vous avez mesuré le riz, vous gardez le même. جوج. ثلاثة. Et le dernier pour finir. وهذا راه عبار مخير. 4. حركوها شي شوية. On mijote. ينسجم الروز مع السكر والملح وشوية الزبدة، ينسجم معاهم. بارك صافي. Donc là, on va les laisser cuire. أول حاجة نقص البوطة. Oui. بحال هنا كنديرها على 6، أنا دابا غنقصها على نديرها على 4 ونخليها طيب على خطرة، ولكن المهم هو نغطيه. صافي غطيناها، نقصنا العافية اللي هي البوطة صافي ونخليو دابا. ومرة مرة كيما نجيو نشوف الماء ما بقاش عندي الفوق، يعني هاد الماء اللي كاين الفوق ما بقاش شربو، نحبس الطياب ونحيد الروز ديالي صافي. Donc là, on va la mettre à feu doux. Oui. On va la laisser cuire doucement. Ouais. Et comment savoir si le riz il est prêt? C'est quand on ne voit plus l'eau. C'est quand le riz a absorbé tout l'eau. Voilà.
Et là, on se retrouvera quand tout sera cuit, mes loulous. Inch'Allah. Inch'Allah. Donc là, on va vérifier après 6 minutes de cuisson pour le riz. انت بعد شتي ولا ما شتيش؟ Oui. شوف 6 دقائق دغيا شرب الماء. دابا حنا غادي بالنسبه لي انا راه طايب. ها انتم ما شاء الله. ولكن غادي نحرك نشوف الماء واش كاين لتحت. Là, on va mélanger. S'il reste de l'eau. Il n'y a pas d'eau. C'est bon. S'il reste de l'eau, ça veut dire qu'il n'est pas cuit. S'il reste pas d'eau, ça veut dire qu'il est cuit. Donc là, notre riz est bien cuit parce qu'il n'y a plus d'eau. كما كتشوفوا الحمد لله ما ملصق ما والو. ما شاء الله تبارك. دونك صافي الروز 6 دقائق سي بون. Donc le riz est prêt. حيدها من البوطه. سي بون. ما نغطيش نخليه يبرد دابا نحطو بلاصه وحده ونخليه يبرد على خاطرو باش هذاك الماء اللي باقي لتحت يشربوا من بعد. Donc là, on va enlever notre riz de la plaque et on va la mettre dans un endroit froid pour que le reste de l'eau qui n'est pas encore cuit, ben, il va prendre vite. Voilà, نحطو على الدوزيام بلاك هو نحيد هذه على طلع حتى الدراري الصغار. دونك لا سي بون. دونك نخليه هكا يبرد الحمد لله. دونك نشوفو الحمد لله البطاطاية طيبة، خيزو تا هو طيب، اللوبيا راه طيبة، البصلة كذلك ومثال. دونك نحيدهم دابا نطفيو عليهم. Voici nos légumes et la viande qui sont bien cuits. Donc là, on va préparer la sauce pour les légumes. Donc il nous faudra un peu de poivre blanc, un peu de herbe de Provence, un peu d'ail, un demi-citron, du sel et de l'huile d'olive. Donc pour commencer, on a mis l'huile, l'herbe de Provence, l'ail et maintenant le poivre blanc. دونك كما قالت سلمى بعد ما سلقنا الخضره ديالنا كامله واللحم غنديروا لاصوص اللي غنديروا فيها الخضره اللي هي خيزو واللوبيا. درنا تقريبا واحد 2 معالق تاع زيت العود، شويه ديال الملحه، شويه ديال الابزار الابيض، شويه ديال لاغ دو بروفونس، اللي ما عندوش يدير الريحان اللي هو البازيليك، واللي ما عندوش يدير القزبور ولا معدنوس. وما نساوش الثومه سواء تكون عندكم بودر بحال هكا غبره ولا ثومه عاديه ونحكوها. وما نساوش نعصروا واحد شويه ديال السيترون على لاصوص ديالنا، ومن بعد نصاوبوا لاصوص ديالنا نحركوها مزيان. Et on mélange tout ça correctement. بعد ما صوبنا لاصوص ديالنا نخويو النص على زيت العود على خيزو، سمحوا لينا، واللي غيبقى لي هنا غندير فيه غير اللوبيا بوحدها مع ديك البصله وشويه الثومه. Donc là, on a rajouté un peu de l'huile, la préparation qu'on a fait aux carottes. Voilà. Et donc là, ça s'appelle la sauce. Et maintenant, on va mettre les haricots, que les haricots dans le reste de la sauce et voilà. On va bien mélanger tout ça. Ça devient comme ça. Voilà. Et la même chose pour les carottes. La même chose pour les carottes. نشدوها نخوها هنا، ما نحركوش بيدينا، نحاولوا نخلطوا واحد شويه هاك صافي. ils sont déjà mélangés donc c'est bon ديالنا. دونك الروز اللي صوبنا قبيله ها هو خليناه كي نبرد، ها الحمد لله ما شاء الله. Donc voilà le résultat, la touche finale, comme vous le voyez, machallah. Donc pour la sauce des pommes de terre et de la viande, on a fait la même sauce pour les carottes, sauf qu'on a rajouté un peu de cumin. Voilà, كما قالت سلمى. دونك كما قالت لكم سلمى الحمد لله هذه لا توش فينال. بالنسبه للبطاطا واللحم درنا لهم نفس لا صوص اللي درنا الخضار، غير هو زدنا عليها واحد شويه ديال الكمون. هذا هو الفرق، لا ميم صوص نفس لا صوص زدنا عليها شي شويه ديال الكمون هي اللي درناها للحم والبطاطا.
وهذه هي لا توش فينال. ان شاء الله سبحانه وتعالى تعجبكم، وراها صحيه وما فيهاش كاع التوابل اللي واعره المعده ولا شي حاجه، يعني صحيه 100% وغتعجب الوليدات وخفيفه. ان شاء الله تعجبكم وبالصحه والراحه وتجربوها في ديوركم. Donc mes amis, si vous avez aimé cette vidéo, comme d'habitude, n'oubliez pas de liker, commenter, partager, surtout de vous abonner, ça nous fait toujours plaisir. Si vous avez des questions à nous poser, mettez-les en commentaire, on est toujours actifs mes loulous. فوالا سيدي، تجربوها وتاكلوها بالصحه والراحه، واستودعكم الله الى لقاء اخر.